Bismillah Rahman Rahim. Po question number 7 ki zamun sara A number yau juz de Waichi a student of research want to estimate the number of fish in a pond. He catch 150 and mark 150 fish as the student return all the fish pond. After 6 hours the students catch 600 fish. All of these 600 fish, 3 are marked. Work out an estimate for the total population. For the total number of fish in a pond. وہی چیز من سرا یو سٹوڈنٹ ہے اگا ریسرچ کئی نو آگے چی کم دے فاونی پیر مانی چی کلا دی زمن سرا کم میانی ولی ون دو آگے تعداد زمن سرا 100-150 میان دی زمن سرا نیولی سیدہ او بیا پا دویم پیر بانی زمن سرا دا 150 میان زمن سرا دی پا پست اٹیم سرا نیولی پست کیپچر او دا میان دی زمان سر بیا سکل لی مار کل لی 150 میان دی ونیو مار پا دوی مارٹیم زمان سر 600 میان ونیو سیکر نارٹیم او پا 600 میان کی بیا زمان سر مارک 100 را پیدا شد 30 میان پا دی که زمان سر سشو مارک را پیدا شد 600 میان پا کی نئی صاحب ہے چی کم 570 میان دی آگا خو دغا دی نور دی 30 میان پا کی زمان سر نوی دی 30 میان پا کی زمان سر نوی را پیدا شون دی پاپولیشن میلاو معلوم کئی زمان سر یو فارمولا چی دا n is equal to total number برابر دے m c divided by r دا زمان سر فارمولا دا وست n منتسخی total number لازم سر مارک کی کیپچر فارمولا رسائی دا ٹوٹل پاپولیشن منتخی ایم منتسخی دا ایم دا پس اٹیم منتخی فسٹ اٹیم مارک پیشس خی منت مارک کل لیکن مارک پیشس ان پسٹ اٹیم سی منتسخی ٹوٹل مارک پیش کم ٹوٹل مارک پیش چلی مارک پیش آر مونتا سخی چی مون میان کم بیرتا فری خود ریکیپچر میان دا پارمولے دا پیش کلا چازم سر دا پوست کلا سی جی جے پیٹرسن پاٹارا سوچیا ہم بیکی دیتا ہوں سر دا پارمولا سکر لے پیش کر لے نو اس دا پارمولا دا نو ایم زمان سر سو دی پست مار کی دیتا ہوں سر سو نیولو میان پست مار ایم زمان سر برابر رہے سو ایم زمان سر دا سو برابر دے پست 150 اور سیکنڈ زمان سر دا سو برابر رہے سیکنڈ کیپچر سیکنڈ کیپچر منتا ایم خائی کنا سی زمان سر سو برابر رہے دے چی سو او مارک پکی زمان سر سو دی ترٹی آر پکی زمان سر سو رہے ترٹی نوست گو رہی منگ بسن چل کم این is equal to 150 ضربی 600 divided by 30 آسان فارمولا رسائی دا نوز پا منگا وکو 150 ضربی 600 is equal to social 90,000 نوے زار شو وس نوے ہزار تقسیم تیس
3000 میان زمون سر 9000 ڈیوائیڈ بائی 3 ایکول ٹو 3000 میان زمون سر پدی پاپولیشن کرا پدی کی آسان طریقہ دارا ٹول نہ آسان چھ من خو اول من تہ ایم برابری ایم من تہ پسٹ مار خی او بیا سیکنڈ من تہ مار خی خو دی سر ڈرا بیکس تھی یار دا اولی ناکامی اکثر دا پدی ناکامی کے دش کم تا میان مارکلی صحیح دا مارک میان چی کم دی کیدش د دینه دا مارک چکم دا مارکینګ دی تلې خل شوې دي صحیح ده یا کیدش دا مارک میان چکم دی دا ری نور سم ایک شو نه صحیح ده ناٹ میکس د ڈرابیکس کی ویل چ ڈرابیکس اوس وای غن په پیپر کی پرس کا وز دا میان چکم دی دا زمون سره په یو قسم گیر سره زمون سره نه نیو شو دا هم پکې یو ڈرابیکس صحیح ده نو N is equal to MC divided by R. The formula is the formula.